تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 114. هنرمندان: مجید نجاحی، سیاوش زندگانی، ابوالقاسم داروغه. در این برنامه گوشه‌هایی از دستگاه شور را اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.